ساݙے اڄ دے جیڑھے ونر ہن سئیں زاہد حسین خان منگسی، تہاکوں ڈھیر ڈھیر ساریاں عمر مبارکاں۔ اے ساݙے ونر جیڑھے سوار ہن سئیں زاہد حسین منگسی، اے بیسیکلی ساݙا سوار ہے۔ سئیں مرشد ہدایت حسین شاہ بخاری، ساݙے پیر مرشد سئیں مرشد مصطفیٰ شاہ بخاری صاحب دے بیٹے۔ اے سئیں میلہ کیویں لڳدا پیا سئیں؟ شاندار ہے سئیں۔ اچھا، تہاݙے اٹھ وی آئے ودن پیر صاحب؟ جی، جی۔ چلو، اللہ مولا تہاکوں کامیابی ݙیوے سئیں۔ قربانی دے حوالے نال بتی لڳدا پیا۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، ڈھیر مبارک ہو پیر صاحب، ڈھیر مبارک ہو۔ علاقے دے سردار ملک محمد اسلم بھٹی صاحب نال ساݙی تھئی ہے ملاقات۔ سردار صاحب، میلے تے اٹھ گھن آئے وے؟ چس کریندے پئن؟ ݙاڈھی چس کریندے پئن۔ اچھا، انصاف تھیندا پئے، میرٹ تھیندا پئے؟ میرٹ کون بعد وچ ہوسی، ہݨ پہلے تاں اساں کجھ نہیں۔ اچھا۔ کھڑوتے پکایا۔ اچھا، یعنی چنڳے ٹردے پئن اٹھ، ماشاءاللہ۔ اللہ پاک تہاکوں کامیابیاں ݙیوے یار، ڈھیر ساریاں۔ دوستو، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خرم ہو؟ امید کرنا تساں ٹھیک ہوسو، وسدے تے رسدے پئے ہوسو۔ اڄ عنایت ولایت دے میلے دا ہئی فائنل۔ اساں تہاکوں ݙکھیندے ہیں اٹھاں the final. اڄ ہر شے the final ہے۔ کل کوئی بندہ آوݨ دی کوشش نہ کرائے، میلہ مک ڳئے۔ کل توں رتا میلہ شروع ہے۔ ساݙے نال اتھاں ہک راجن پور دے محبتاں کرݨ والے انسان، رانا مظہر حسین اترا صاحب، جنہاں کہ ساکوں میلے دے وچ آ ڳولے، اساں اوندے ممنون و مشکور ہیں۔ بھرا جی، کیا آکھیسو؟ ماشاءاللہ، بہت اچھا پروگرام ہے۔ اللہ پاک تہاکوں میلہ اچھا لڳدا پئے سئیں؟ جی، بالکل۔ کوئی پریشانی تاں کائنی سئیں؟ ساݙی اتھاں ساݙے ہک ٻئے چاوݨ والے نال تھئی ہے ملاقات۔ تہاکوں ݙسیسن اپݨے چینل دے بارے۔ ݙساؤ بھرا، کیا ناں ہے تہاݙے چینل دا؟ ماشاءاللہ، پہلی ڳالھ تے چاچا بس اساں تہاݙے وݙے فین ہیں، ہک تاں ایندی وائس کوالٹی اچھی ہے اور ہر میلے دی ماشاءاللہ ویڈیو اس طریقے دی بݨیندے۔ اساں جیڑھے ینگ سٹار ہیں، او وی ایندے نال شوق نال ویڈیو ݙیہدے ہیں۔ سائیں، ٻہوں مہربانی۔ ساݙا ناں ہے عبدالحکیم، میں وی ولاگ بݨیندا ہاں، اٹھاں دی ڈانس، یعنی کہ اپݨے لے مطابق۔ میرا ناں ہے یوٹیوب چینل جیڑھا ہے سرائیکی تھل ولاگ، میرا ناں ہے عبدالحکیم۔ سرائیکی تھل ولاگ کوں ضرور سبسکرائب کرائے سی دوست۔ جیڑھا ٻال ٻلوڑا، او کیا ناں ہے وی؟ اوئے ناں ݙسا۔ ہیں؟ ارم؟ جیویں میݙا ارم، جیویں۔ ملک اویس کھوکھر، بھائی پیار کرنا۔ کیا بات ہے، ٹھیک ٹھاک، شکر تعالیٰ۔ میلہ ٹھیک لڳا ہے؟ ہاں، زبردست۔ کیا آہدی پئی؟ اوئے ہوئے، تیرا ناں کے؟ مزہ، مزہ، مزہ۔ ملک کوڑو۔ ملک کوڑو؟ جی ہاں۔ ہاں، تیرا کوڑا ہے، بندہ تو مٹھا ہے۔ اے سائیں ساݙا مرشد محبوب شاہ بخاری صاحب، اے میلے دا مالک ہے۔ ایں ویلے مرشد کیویں ویندا پیا میلہ؟ میلہ زبردست ہے اور انہاں دوستاں دی مہربانی ہے، انہاں دے تعاون نال بالکل میلہ ساݙا بالکل ٹھیک ہے، اڄ آخری ݙیہاڑ ہے۔ سائیں خوش ہو۔ دوستاں سارے دی بڑی مہربانی۔ الحمدللہ پورا امن گزرا میلہ۔ بالکل امن۔ سائیں بہت مہربانی مرشد محبوب شاہ۔ ایں عمر کتنے اٹھ ہن چاچا؟ 16۔ جیویں ودا، جیویں۔ نکے نکے ٻال ٻلوڑے، ڳڑ دے روڑے، مامے اختر دے پتر تے بھتریجے آئے ودن میلے دے وچ، کریندے ودن انجوائے۔ بھائی محترم مرشد سید سلطان شاہ ایڈووکیٹ صاحب، جیڑھے کہ اے وی میلے دے مالک ہن، اڄ بڑے ݙینہاں دے بعد انہاں نال میلے تے تھئی ہے ملاقات۔ مرشد، کیا آکھیسو میلے دے بارے؟ اے بھائی جان، ساݙے تھل دی ثقافت کوں اجاگر کرݨ واسطے ہک بہترین آرگنائزڈ ایونٹ ہے، سپیشلی صرف اور صرف اٹھاں دا۔ اور شائقین حضرات دی تعداد کوں ݙیکھ کے تہاکوں اندازہ تھیندا پیا ہوسی کہ تھل دا کتنا فیورٹ ایونٹ ہے۔ اور انشاءاللہ اساں ایندی پروموشن واسطے کوشش کریندے پئے۔ سائیں، بہت مہربانی پیر سائیں تہاݙی، ماشاءاللہ پرامن گزر ڳئے میلہ۔ جی، الحمدللہ، الحمدللہ۔ چلو، شکر الحمدللہ سائیں۔ بھائی جان، ٹھیک ہے؟ کیڑھے علاقے چوں آئے ودے ہو؟ اساں جی چنڑ پیر۔ چنڑ پیر، منڈی عثمان توں۔ سائیں، ٻہوں مہربانی ہے تہاݙی، تساں ایݙا پندھ کر کے ساݙے کول آئے وے۔ اساں تہاکوں اپݨا نمبر ݙے ݙتے، تساں ساݙے نال رابطے چ رہوے۔ اساں انشاءاللہ چنڑ پیر دی زیارت تے ضرور آسوں تے بھرا کوں لازمی ملسوں۔ ساݙے ڈسٹرکٹ لیہ دے جیڑھے چیمپئن ہن سئیں رزاق پہلوان، انہاں نے وی اڄ کشتی کیتی ہے میلہ عنایت ولایت تے۔ رزاق بھائی، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو جی؟ کشتی والی روایت کوں جاری و ساری رکھی پئے وے۔ چلو یار، ایکوں جاری و ساری رکھا ہے۔ ایکوں، ایں ساری ریت کوں مٹݨ نہ ݙیویسے۔ چلو، باقی مارکا سارا ٹھیک ہے؟ ٹھیک ہے، میرا تو بہت مزہ آیا۔ ٻہوں مزہ آیا، انجوائے کیتا وے جی۔ نکے نکے ݙو فالوور، ٻال ٻلوڑے، ڳڑ دے روڑے۔ کیا حال ہے اوئے؟ میلہ ݙیکھݨ آئے ودے ہو؟ میلے دی چس آئی ہے؟ ڳڑ دا روڑا۔ کیا ناں ہے تیرا؟ کامران حیدر۔ تیکوں میرا پروگرام چنڳا لڳدا ہے؟ کیڑھی شے چنڳی لڳدی ہے؟ کسے؟ اچھا چلو۔ سئیں، تساں ٹھیک ہے بھرا جی؟ مزاج ٹھیک ہن تہاݙے؟ میلے کوں انجوائے کیتا وے سردار صاحب؟ سائیں، سائیں۔ کافی لوگاں توں تہاݙا اچھا ولاگ۔ سائیں، ٻہوں مہربانی، ٻہوں مہربانی۔ میرے دوست وارث بپی صاحب، اے وی میلہ عنایت ولایت کوں کریندے پئے انجوائے۔ بپی صاحب، کیا آکھیسو؟ اساں بھائی جان اس میلے نوں اچھا کریندے پئے ہیں، سارے سرائیکی بیلٹ دے وچ۔ یعنی ساری ثقافت کوں زندہ کیتا ہے۔ زندہ کیتا ہے۔ جی وہ پہچان۔ ہک ساݙے انتہائی مہاندرے بھرا حاجی زرتاف صاحب کروڑ لالی صاحب توں تشریف گھن آئن، میلے کوں کریندے پئے انجوائے۔ حاجی صاحب، کیا آکھیسو میلے دے بارے؟ میلہ سر خوب انجوائے کیتا سر، ٻہوں اچھا ماحول ہے سر۔ اچھا۔ اللہ پاک دے دے۔ اے ثقافتی میلے لڳدے رہون۔ اے ساݙے دوست ہے ودن سئیں لیے توں، کیا ناں ہے سئیں تہاݙا؟ محمد سفیان۔ سفیان بھرا، ٹھیک ہیوے؟ میلے کوں انجوائے کریندے پئے وے سئیں؟ مزہ آیا سئیں؟ سب توں زیادہ چنڳی شے کیہڑی لڳی میلے تے؟ اٹھاں دا سر بھڄݨا، انہاں the dance. ہاں، ہاں، ہاں۔ اور انہاں دے مالکاں دی محنت سال بھر دی۔ ہاں، ہاں۔ اور سواراں دا اٹھاں کوں محنت نال بھڄاوݨا۔ جی۔ بہت انجوائے کیتے۔ جی۔ اور سارے میلے دا مزہ ہے۔ ہاں، ٹھیک ہے۔ تساں کیا آکھیسو سئیں؟ دوست بھراواں دا ملݨ دا سر بڑا مزہ ہے۔ یہ میلے کوں دیکھ کے۔ تساں آئے کتھوں وے سئیں؟ اساں لیے چوں آئے۔ لیے چوں آئے ودے سئیں؟ جی، جی، تھل برادری نال تعلق ہے۔ جی، او پئے مہر جاوید دے سکے وے؟ جی، جی، بالکل سکے۔ مہر جاوید کوں میرے ڈھڳ سارے سلام ݙیوے۔ جی، عباس سواگ وی لائی سئیں۔ بالکل جی، سلام۔ ملک غلام فرید ساݙا دوست، نال ذوالقرنین سکندر، سردار یار محمد تھند صاحب، ایں بزرگ دا ساکوں ناں نہیں آندا، لیکن بزرگ شوقین ہے۔ ریاض حسین۔ ریاض حسین، شالا توں جیویں ودا، ہالے 100 سال ٻیا۔ وسو پئے سارے میرے لیہ والے تھند بھرا۔ اے حاجی ظفر صاحب، چھینہ صاحب تے مہر یار محمد تھند صاحب، جئیں اے میلہ ساکوں انجوائے کروائے، جنہاں دے یعنی توسط دے نال مہر صاحب ہوراں ݙکھائے سئیں۔ اے ساݙا ہک بزرگ وی وچ آ ڳئے سئیں، زبردست سئیں، ماشاءاللہ سئیں۔ حاجی ظفر واڈو صاحب، ملک امیر علی سواگ، حاجی ظفر چھینہ، وت اڳوں آ کے غلام فرید مر ڳیوسے بھائی۔ ذوالقرنین سکندر، ملک یار محمد تھند۔ یارو تھند تیکوں ڈھیر ساری مبارک ہووے، تیݙا اٹھ جت ڳیا۔ ودا رہوے، ایویں ایویں کھل ودا سارا ݙینہہ۔ دوست ساکوں ملݨ والے۔ کیا حال ہے سئیں تہاݙا؟ اللہ پاک دا کرم۔ کیڑھے علاقے چ آئے ودے ہو سئیں؟ پٹی بلندہ۔ پٹی بلندہ۔ جی، وہ ماشاءاللہ میلے کوں انجوائے کریندے پئے ہو سئیں؟ جی، انجوائے کریندے۔ چلو، تساں میرا کوئی ڳالھ کریسو؟ بس، تھوڑا تساں مل ڳئے ہو، محبت ݙتی ہے۔ سائیں، تہاݙا مہربانی سئیں۔ اے سئیں ساݙے دوست قمر چھینا، چھینا سٹوڈیو دے چیف ایگزیکٹو، انہاں نے سائیں میلے کوں کیمرے دی اکھ اچ بند کیتا ہے، ڈرون نال ویڈیو بݨائی ہے۔ ملک قمر ویڈیو ٻہوں چنڳی بݨیندے۔ میں اپݨے سارے وسیب کوں آکھیساں کہ اپݨے وسیب دے لوگاں کوں فل سپورٹ کیتا۔ اے ساݙے کجھ دوست ہن جنہاں نے اپݨا پیج بݨایا ہوئے۔ کیا ناں ہے پیج دا تہاݙا بھرا؟ بابا جی فتح پور۔ اچھا، اوندے وچ کیہو جیہاں ویڈیو ہوندیاں؟ مزاحیہ ویڈیو۔ مزاحیہ ویڈیو ہوندیاں۔ میں سارے دوستاں کوں آکھیساں کہ اپݨے وسیب دے لوگاں دی فل سپورٹ کیتی کرو اور انہاں دی ویڈیو کوں ݙٹھا کرو۔ سائیں، ٻہوں مہربانی سائیں، وسدے رسدے رہو جی۔ اے سئیں ساݙا صادق حسین ملاݨا صاحب ساکوں راہ دے اتے مل ڳئے۔ ملاݨا صاحب، کیا حال ہے؟ اللہ دا شکر۔ وسدا رسدا پئے؟ بالکل۔ جیویں پیا شالا بس جی ودا۔ اساں میلے تے اپݨے تے ویلکم آہدے دربار۔ سائیں، مہربانی سائیں۔